تورکمن تی‌وی‌دن رامازانینیز خئییرلی اولسون، دَیَرلی ایزله‌ییجیلریمیز. بو مبارک گونلرده بو گون کورنیش سمتیندن رامازان برکتی پروقرامی ایله قارشینیزداییق. طبیعی، دَیَرلی ایزله‌ییجیلریمیز، بو گون کورنیش سمتینده ایکی عائله ایله، ایکی یئتیم عائله ایله صحبت ائده‌جه‌ییک. بیری بو ائوه مسافر اولاجاقدیر. طبیعی کی ده، بیزیمله بو گون بو بؤلومده خئیر سئون اینسانلار طرفیندن مبارزه گتیرمیشیک بو ائو اوچون، بو عائله اوچون کی، بابالاری شهید اولوبدو داعش ترور اؤرگوتوندن. اونلارا چوخ تشکر ائده‌ریک. مظفر و شریفه آدی گئدیکدن اونلارا سونسوز تشکرلر کی، بو مبارزه‌نی گتیریبلر. کئچه‌غین، باخاغین، صحبتیمیزی یاپاغین بو عائله ایله، هپ بیرلیکده تانیشاغین اؤزلری ده. سلام علیکم. رامازانینیز خئییرلی اولسون. خئییرلی رامازانلار اولسون جمیعاً ان‌شاءالله، حیات. بو گون ان‌شاءالله مسافریمیز بیرلیکده صحبت ائده‌جه‌ییک و افطاریمیزی قیراجاغیق. حیاتیم، خوش گلدینیز، کئچین. دَیَرلی ایزله‌ییجیلریمیز، کئچه‌غین صحبتیمیزه داوام ائده‌غین ننه‌لری ایله، بو گؤزل چوجوقلاری. تکراردان رامازانین خئییرلی اولسون. خئییرلی رامازان اولسون، حیاتیم، روحوم. آدام ننه‌سی، بیر آز آنلاتسا ظروفلارین، بونلارین بابالاری وفات ائتدی داعش ترور طرفیندن. آنلاتسا بیزلره داها فاضلا بیر شکلینده. والله ایشته، منیم آدامیم ظلمله اؤلدو. غدر ائتدیلر اؤزونه. قانین وئردی وطنینا. ایشته، حمد اولسون، ای موسلمانلار قالیبدی باخیر بیزه. خئیر سئونلر واردی. حمد و شکر اولسون، بیر اینسانیمیز واردی، قاپی چالار، یعنی اوشاقلاریما باخار. خئیر سئوندی. قونشولاریم چوخ اییدی منیمله. پکی، بو اوشاقلاری نئجه اداره ائتدیرسن؟ یعنی، مکتبلرده اونلار ایستکلریدیر، هر شئی ائده بیلسن، اداره ائتدیرسن. بیلدیگیم تک کی، راتب ده آزدیر، ایجاری دا وار. نئجه اداره ائتدیرسن؟ بیر قونشوم واردی، حاجی حمید، یعنی، او باخار بیزه. دائماً جامعه گئدر. دؤننده، یعنی، بیر مبلغ وئرر منه. جامعه گئدر، حرکاتیمیزی ائدر. سونرا دا بیر سیت آلماز واردی، او دا عیناً تورکماندی، باخار بیزه. قونشولاریم چوخ، هئچ لیلا واردی، عیناً باخار منه. الحمدلله. یعنی زورلوق چکمیرسن، الحمدلله، زورلوق چکمیرسن، بابا، یعنی بو اوشاقلار، بابالار. طبعاً، اولماز اومودلو اولوم، مثلاً، قونشویا. من ده حظ ائدیرم بو اوشاقلاریم بیر شئیلری اولسون، بیر، یعنی، یاشاماقلاری اولسون، بو ای موسلمانلار تکی. دیرلی ایزله‌ییجیلریمیز، رامازان برکتی پروقرامی داوام ائدیر. سیزلردن، طبیعی، گؤردویونوز کی، بیرینجی عائله‌میزله بیر آز صحبت یاپدیق، اؤزو و چوجوقلاری ایله. کئچه‌یین دیگر عائله‌میزله، باخاق داها فاضلا یاخیندان تانییاق اؤزلرینی. طبیعی، ظروفونو آنلاتسین بیزه آبلامیز دا. آبلالار، خئییرلی رامازانلار. ساغ اول حیاتیم، سیزله برابر حیاتیمیز خئییرلی رامازان اولسون. ساغ اول، الله راضی اولسون. آبلا، بیر آز ظروفو آنلاتسان، نه ظروفدان کئچیر باشینا، بو اوشاقلاری، یعنی، تام اولاراق نئجه اداره ائتدیریرسن؟ واللهی باجیم، من 6 ایلدیر بابالاریم فوتدو. منله بئش اوشاق بیر ائوده، بیر حجره‌ده اوتورموشام. منله بو بئش اوشاق. والله، خئیر سئون بیزه وئریب، یاشامیشیق. والحمدلله و شکر، خئیر سئون، یعنی، اسکیک ده قویماییب بیزه. قصور قویماییبلار. الحمدلله یا ربی. خئیرلری چوخ اولسون یا ربی، الله‌لاری وئرسین. آمین یا ربی. دونیادا اوزالدیرسینلار، ان‌شاءالله رزقلاری چوخ اولسون. آمین. والله، اولمایاندا دا نه بیر راتبیمیز وار، نه بیر، یعنی، معینیمیز وار. الحمدلله، الله اؤزو معیندیر. بس، بیلسن، بئش اوشاق آز دئییل. یعنی، مفقوددور، هه. هاردا مفقود اولدو؟ آمیرلیک یولوندا. آمیرلیک یولوندا مفقود اولوندو. هه، آمیرلیک یولوندا ایتیریله، صحابی ایدی. یعنی، بیر ورق 6 ایله گلیب، ائله بیلمه‌دی، بیر ورقه چیخارداسان، یعنی، تمنّی ائدیرم، منه بیر ورقه وئرسینلر. یا قویدان ایندی دئسینلر، یعنی، وفات اولوب اؤزونده، او دئسینلر مفقوددور. حتی من ائده بیلیم. هارا گئدم، دئییرلر، معامله یئرمز. ائده بیلمیرم، بیر معامله ائدیم. رعایه مانا گئتدیم، دئدی، باجیم، 2016 چیخماییب. سن ایندی گلیبسن، رعایه آختارسان. اولمادی، یعنی، هئچ بیر راتب اولمادی اؤزلری اوچون. پکی، بو اوشاقلاری نئجه اداره، بئش اوشاق بیر ائوده یاشاسان، نئجه اداره ائتدیرسن؟ یعنی، والله، اولمادیغی زامان. خئیر سئونلر وئریبلر، یاشامیشیق، الحمدلله. وئرمه‌ییبلر، والله، قالارلار. چوخ گون، چوخ گون. مکتبه گئدیرلر بعضی؟ بس بیر اوغلوم گئدیر. مکتبه گئدیرلر. هه، والله. قالان گئتمیر. گؤندره بیلمیرسن؟ یعنی، یوخ، گؤندره بیلمم، امکانیاتیم یوخدور. والله، هئچ امکان. عائله‌دن، اطرافدان کیمسه یوخ سنه یاردیمچی اولسون؟ یوخ، والله. من اؤزو، یعنی، اوتورموشام، اؤزو، یعنی، بیر عائله منه عایددیر، بیر حجره‌ده، آی، آی، قایین ننه‌سی، یعنی، اجاره وئرمه‌سم، شکایت ائدرلر منیمله. او اجبار اولام، لازیم اجاره وئریم، حتی چیخمایام. دوغرو. طبیعی، دیرلی ایزله‌ییجیلریمیز، بو گؤزل گونلرده، لیلة القدر گونلرینده بیلیریک، سیز قصور قویماییبسینیز. توم خئیر سئون اینسانلاردان بورادان من تکر-تکر تشکر ائتمک ایسته‌ییرم کی، یاردیمچی اولوبلار، کی، دستکده بولونوبلار، دئییبلر. یعنی، بیر شئیده یاردیم ائدیبلر، الله اجریزی یازسین. بیللیکده قصور قویماسینیز بو خئیرلی گونلرده، بایراما دا یاخیندیر. بو، الیمیزدن گلدیگی قدر بو یئتیم عائله‌لری، بو گؤزل چوجوقلارین اؤزلرینی گولدوره‌ییم. طبیعی، آبلامیز ظروفونو آنلاتدیغینا گؤره، انه آنلاتدی بیزه، 6 ایله گلدی، مفقوددور کیشیسی، آمیرلیک یولوندا. طبیعی، ایندییه کیمی بیر شئی ده بیلمیر، تک باشینا بو بئش اوشاغی بسله‌ییر. بو بئش اوشاقدان دا نئجه اداره ائتسین، بیر راتب یوخ، بیر شئی یوخدور. خئیر سئون اینسانلار یاردیمچی اولورلار اؤزونه. بیز ده دئیه‌ریک، الله یاردیمچی اولسون. بیلدیک، بیز بورادان پروقرامیمیز یولو ایله، تورکمن قاناتی یولو ایله سیزلر ده قصور قویماسینیز، سیزلر ده دستکده بولوناسینیز، بونلارا یاردیمچی اولاسینیز. ان‌شاءالله دا الله سیزی او اجریزی یازار، الله گؤلونوزه گؤره وئرر. قیسا بیر آرا وئره‌ییم، قیسا بیر آرادان سونرا تکراردان گؤروشمک اوزره. افطاریمیزی آچاجاغیق بو ایکی گؤزل عائله ایله، دیرلی ایزله‌ییجیلریمیز، دعامیزی یاپاغین. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت ولصوم غد نويت، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. بویورون، آبلام. دیرلی ایزله‌ییجیلریمیز، الله اوروجونوزو، دعانیزی، نامازینیزی قبول ائتسین. دیرلی ایزله‌ییجیلریمیز، طبیعی، من بورادان تشکر ائتمک ایسته‌ییرم رستوران تنوردن کی، بیزلره یئمکلرین حاضیر ائدیرلر 30 گون بویونجا. اونون یانیندا کاروانچی قروپون شرکتینه ایچه‌جک یولو، سو یولو، ظرف یولو، اونا دا سونسوز تشکرلر. اونون یانیندا حلویات جنه‌دیر، بقالیت اخویندیر، ساحت احتفالاتدا اولان. اونون یانیندا قصابت ابوحقی، قصابت ابوحقی، اونا دا سونسوز تشکرلر. طبیعی، ترشی طباخدیر، اونا دا سونسوز تشکرلر. تورشولاردیر، ظرفلردیر کی، بیزلردن هر بؤلومده وار. عیناً زاماندا تشکر ائتمک ایسته‌ییرم کی، سله رمضانیه هر ائوه گئتدیییمیزده کی، سله رمضانیه الیمیزده آپاریریق. او دا خیرسئون، بیریسی خیرسئون باجیمیزداندیر، دیگری فاعل خیر آدی ایله. اونلارا دا سونسوز تشکرلر. الله اجرینیزی یازسین توم خیرسئون اینسانلار کی، دستکده بولونورلار. بو پروقرامدا اینسانلارین قلبینی خوش ائدیرلر. صحبتیمیزه داوام ائدک، دیرلی ایزله‌ییجیلریمیز. بیرینجی عائله‌میزدن شهید عائله‌سی قویدوق. بابالاری شهید اولوب داعش ترور طرفیندن. باخاق، داها فاضلا آبلامیز، آدم ننه‌سی بیزلره آنلاتسین ظروفونو، نئجه یاشیر، نئجه اداره ائدیر، داها بوندان فاضلا اوشاقلاری ایله نئجه کئچیریر. واللهی، حمد اولسون، بو گونه ده خیرسئونلر قاپیسی آچیقدیر، گلیرلر، باش ائدیرلر بیزه. چوخ ممنونم اؤزلریندن. بو گون الله اجرلرینی یوللاسین، بئله بو سفره‌نی آچدیلار، اوشاقلاریمین گؤنلونو خوش ائتدیلر. الله اجرلرینی یوللاسین، پاقلاوادان، میوه‌دن، یئمکدن یوللایانلارین چوخ-چوخ الله اجرلرینی یوللاسین. خیر دعا بیلرم اؤزلرینه. ساغ اول، الله راضی اولسون، آمین یا ربی. آبلا، بیر آز آنلاتسان بیزه، نه احتیاجاتی وار خیرسئون اینسانلاردان؟ اؤزللیکله بیلدیگیم تک کی، مبرده احتیاجی واردی. هه، گؤردوک، سیجاقدیر، یعنی. گتیردیک ده الیمیزده، شریفه ایله مظفر آدی ایله گلدیکدن اونلارا سونسوز تشکرلر، طبعاً تکراردان من تشکر ائتمک ایسته‌ییرم کی، الیمیزده مبرده‌نی گتیردیک سیزلر اوچون. داها نه احتیاجاتی وار؟ واللهی، بو مبرده‌نی یوللایان منیم اوچون، هه، ان‌شاءالله، هر یاندیراندا من اؤزون دعا ائدرم اؤز اوچون. الله راضی اولسون. چوخ ممنونم اؤزوندن. الله اجرینی یوللاسین. یا ربی، بئله جنتده بئله یئری ایشیقلیق اولسون، بئله سرین ائتدی بیزی. آمین یا ربی. بو سیجاقدا. باشقا ایسته‌یین نه وار؟ خیرسئون اینسانلاردان. والله ایسته‌دیگیم، من اوشاقلارین نه احتیاجی وار؟ قوی دئیک، سن نه احتیاجی وار؟ ظروفو داها فاضلا بیر شکیلده آنلات بیزلره. احتیاجیم، مثلاً، من یورغونام، گئدیرم ائولرده ایشله‌ییرم. راتب پای ائتمیر منه. ذاتاً تلفون چالارلار منه، گئدرم، یئمک ائدرم بیر حجیه اوچون. هه، اوشاقلاریمی قویارام، فیکریم اوشاقلار یانیندا قالیر. یعنی، منیم کیمی بیر آرواد، شهید آروادی احتیاجی، یعنی، اولماز من گئدیم ایشله‌ییم. تامام؟ دوغرو، یعنی، راتب شهید مالینا تقدیم پای ائتمیر. بلی، راتبیم وار، بس پای ائتمیر منه. دوغرو. اوشاقلی‌یام، پای ائتمیر، اوشاق هر شئی ایسته‌ییر. دوغرو. اوشاقلاریم مکتبلی‌دیرلر، معلمه‌لری ایسته‌ییر. و ایسته‌ییرم بیر مرحله اولاشسینلار، شهدالاری اولسون ان‌شاءالله. ان‌شاءالله. ان‌شاءالله دا الله گؤنلووه گؤره وئریر. بؤیوک شهدالاری اولور، مکتب ده بیتیررلر. چوخ، چوخ ممنونم. بیر سند اولورلار ان‌شاءالله. چوخ ممنونم تورکمن قاناتیندان. الله اجرین یوللاسین. یعنی سیزلری بیزلره اولاشدیردیلار. آمین یا ربی. طبیعی، دیرلی ایزله‌ییجیلریمیز، گؤردویونوز اوزره کی، ظروفونو تام اولاراق آنلاتدی بیزه. خیرسئون اینسانلارا دا تشکر ائتمک ایسته‌ییریک کی، گؤیلرین خوش ائتدیک. اؤزللیکله شریفه و مظفر آدی ایله گلدیکدن اونلارا سونسوز تشکرلر کی، بو عائله‌نین بو یئتیم اوشاقلارینی بو سیجاق آییندا مبرده‌نی گتیردیک اؤزلری اوچون. سونسوز تشکرلر، الله راضی اولسون اؤزلریندن. کئچک شیمدی دیگر عائله‌میزدن کی، کیشیسی 6 ایله گلدی، مفقوددور. بیزه ظروفونو آنلاتدی. داها فاضلا بیر شکلینده باخاق، نه ایسته‌یی وار خیرسئون اینسانلاردان. سلام علیکم، آبلا، نئجه‌سیز؟ حیاتیم. آبلا، واللهی ظروفوم چوخ یورغوندور. دوغرو. منله بئش اوشاق بیر حجره‌ده اوتورورام. نه ایسته‌یی وار؟ خیرسئون اینسانلاردان نه ایسته‌ییرسن؟ والله ایسته‌دیگیم، منه باخسینلار، بو اوشاقلارا باخسینلار. نه بیر راتبیم وار، نه بیر معینیم وار. یعنی، بؤیوک اوشاغیم 11 یاشیندادیر. ایشله‌ینیم یوخدور. من اؤزوم بیر حؤرمه آروادام. یعنی، نه بیر تله‌جم وار ائوده، نه بیر مجمده‌میز وار، نه بیر مبرده‌م وار. یئمک ایچمک، بیر دقیقه غرفه، یئمک ایچمه‌ییز نئجه‌دیر؟ بیر هولوموز وار، نردیوان آلتیندا مطبخ ائتمیشم اؤزوم. هول ایچینده مطبخ ائتمیشم، نردیوان آلتیندا. بو دا حبس، یعنی، بیر اللهدان سونرا خیرسئونلردن منه باخسینلار، یاردیم ائتسین، اوشاقلاریمی کی بسله‌یه بیلیم. دوغرو. یعنی، سن ساده‌جه بیر یئر ایسته‌سن، یا دا نه ایسته‌سن، نه احتیاجین وار خیرسئون؟ والله، خیرسئونلردن نه اولسا، نه چوخ، بیر آز شئی ده چیخسا اللریندن، من چوخ ممنونم اؤزلریندن. ان‌شاءالله، یا رب، بیر وئرسه‌لر، الله، ان‌شاءالله مین وئرسین اؤزلرینه. طبیعی، آبلا، بونون کامئرا آرخاسیندا دا منله سن کونوشدوق. ایندی سنین بیر ظروفون وار، بیر عملیاتا احتیاجین وار. تامام. یعنی، اؤزل بیر عملیاتا احتیاجین وار، آمما یاپا بیلمیرسن اؤزون بو ظروفوندان دولایی. یوخ، ائده بیلمیرم. والله منه دئیردی، یعنی، بو گونلر دئیردی، سن دئیردیم، والله امکانیاتیم یوخدور بو گونلر دئیردیم. ائله دکتر مستشفی‌ده، یعنی، اوتورسون رمضاندان سونرا. یالله، باخیم، بلکه احتمال مجال تاپارام، ای شئی ائدرم، اعتبار، یئنه گئدیم عملیات ائدیم. یعنی، گرک من عملیات اولاسان؟ ها، ها، والله. گرکیم ائدیم، یعنی. طبیعی، دیرلی ایزله‌ییجیلریمیز، من بورادان سسله‌نیرم بوتون خئیرسئون اینسانلارا. آبلامیزین ظروفو، یعنی اؤزلدیر، اؤزل بیر خسته‌لیگی وار، قادینلا ایلگیلیدیر. او دا عملیات گرک من یاپسین اؤزونو. عملیات اولماسا تام اؤزونه تأثیر ائدر. بئش اوشاغی وار، بو اوشاغی اؤزو بسله‌ییر. یعنی گؤردویونوز تک بیر تک اودادان اولوشان بیر اودادا یاشیر بو اوشاقلاردان. ان‌شاءالله قصور قویمازسینیز اؤزلریدن. طبیعی، من بورادان دا تکراردان ایسته‌ییرم توم ایزله‌ییجیلریمیزه، دینله‌سینلر تکر-تکر بیزلری. ایندی بیلیریک، بیز هر زامان بیزه تلفون ائتدیگی زامان، بوتون محتاج عائله‌لر تلفون ائتدیکلری زامان بیز دستکده بولونوروق اؤزلرینه. بیز حظ ائدیریک بوتون عائله‌لره یاردیمچی اولاق، بوتون عائله‌لره کی احتیاجلاری وار، بیز گئدک تکر-تکر ائولرینه. آمما بیر هر شئی بیزیم الیمیزده دئییل. طبیعی، من بورادان ایسته‌ییرم دئییم، ایندی بیزه تلفون اولدوغو زامان همن کئچیر، شئیه کئچیر، لجنه‌یه کئچیر، لجنه باخیر او ائولره. یعنی بورادان بعضی یئرلره گئدیرلر، نه حلواچی‌نین مسئولیتینده‌دیر، نه میوه‌چی‌دیر، نه کاروانچی قروپودور. یعنی اونلارین حاقلاری یوخدور، اونلارین اللرینده یوخدور بیر شئی. اونلار ساده‌جه دستکده بولونورلار. بیزیم پروقرامیمیز یولو ایله بو محتاج عائله‌لرین ائوینه گئدیریک. آمما بیز الیمیزدن گلدیگی قدر بو لجنه الینده، حتی کی من سونوجو اولاراق منیم ده الیمده بیر شئی یوخدور. آمما بیز گئدیریک او ائولره کی لجنه چیخدی، لجنه باخدی اؤزلرینه، اونا گؤره. طبیعی، اولا بیلیر بعضی کره ده باخاسینیز، بیر عائله تکراردان تلویزیوندا چیخدی، باشقا بیر یئرده چیخدی. آمما بیز الیمیزدن گلدیگی قدر بو محتاج عائله‌لره داها فازلا دستک اولماق، چونکی گئرچکدن محتاجلار، داها فازلا یاردیمچی اولاق اؤزلرینه. یعنی داعیسی یوخدور ایندی دئییلسین، ندن بو تکراردان چیخدی؟ یوخ. آمما بیز ساده‌جه یاردیمچی‌ییق اؤزلرینه. قیسا بیر آرا وئره‌غین، قیسا بیر آرادان سونرا تکراردان قارشینیزداییق. قیسا بیر آرادان سونرا تکراردان داوام ائدیریک رامازان برکتی پروقرامی ایله. طبیعی، گلدیکجه ظرفلریمیز ده آرتیر. خئیرسئون اینسانلارا سونسوز تشکرلر کی بو عائله‌لرین گؤولونو خوش ائتسیز. الله راضی اولسون سیزلردن تکر-تکر، توم خئیرسئون، توم یوللایانلاردان. طبیعی، ایلک اؤنجه ده تشکر ائتمک ایسته‌ییرم کی کانادادان گلن بیزیم آبیمیز گتیریب الینده اماناتلاری تکر-تکر، اوندا سونسوز تشکر ائدریک کی یئتیشدیردی بیزلره بو اماناتلاری و اونلارا، خئیرسئون اینسانلارا دا تشکر ائدریک، کانادادا اولان خئیرسئون اینسانلارا. شیمدی کئچه‌غین گؤندردیگیمیز ظرفلری تکر-تکر عائله‌میزه تسلیم ائده‌غین. ایلک ظرفیمیز طبیعی کاناداداندیر، هامیلتون شهید قیزی آدی ایله. الله یا ربی، باباسینا رحمت ائتسین، حیاتین، رزقلارینی چوخ ائتسین یا ربی. آمین یا ربی. دیگر ظرفیمیز کاناداداندیر گئنه. کانادا، تورونتو، عائله دمیرچی، زکات الفطر. یا ربی، الله اجرینی یازسین. ان‌شاءالله اجرلرینی وئرسین باجیم. آمین یا ربی. بدریه حقی ولی، طوزخورماتودان. الله رزقینی چوخ ائتسین یا ربی، ان‌شاءالله. مرحومه بهیجه احمد قبه‌چی، کرکوکدن. الله اونلارا وئرسین یا ربی. آمین یا ربی. اوشاقلارینی ساخلاسین، بکله‌سین. مرحوم صالح شریف علی ابو ایاد، کرکوکدن. الله عؤمورلرینی اوزون ائتسین یا ربی، رزقلارینی وئرسین. آمین یا ربی. مرحوم ادیب، الله عفو ائتسین. الله عفو ائتسین اؤزون باجیم. مطعم پاچت مسلا محمد وحید. الله رزقینی چوخ ائتسین ان‌شاءالله یا ربی. آمین یا ربی. ترشی الطباخ. الله رزقینی چوخ ائتسین. حاج احمد توتونچی. الله عؤمرونو اوزون ائتسین یا ربی. زکات دده هجران ساری‌کهیه. الله عؤمورلرینی اوزون ائتسین یا ربی، خئیرلرینی چوخ ائتسین. آمین یا ربی. مراد عبدالله حمزه‌لی. الله عؤمرونو اوزون ائتسین یا ربی ان‌شاءالله. فاعل خیر کرکوکدن. الله رزقینی چوخ ائتسین یا ربی. بیر وئریرسه، بیر وئرسین اؤزلرینه. آمین یا رب العالمین ان‌شاءالله. آمین. رزقلارینی وئرسین. آمین یا ربی. طبیعی، سونسوز تشکرلر توم خئیرسئون اینسانلار، توم دستکده بولونان اینسانلارا. الله راضی اولسون، الله اجرینیزی یازسین، الله گؤلونوزه گؤره وئرسین. طبیعی، دیرلی ایزله‌ییجیلریمیز، داوام ائدیریک سیزلردن. شیمدی کئچه‌غین آبلامیزدان گؤندردیگیمیز اماناتلاری وئرک. آمما اماناتا کئچمه‌دن اؤنجه بیر آبلامیزین سورونو وار، خسته‌لیگی وار. ایسته‌ییر بیزلره آنلاتسین اؤزونو. حیاتیم، والله چوخ خسته‌یم. علاجده‌جم، کرونا اولدو منده. و بیر فتره، یعنی، امکانیاتیم یوخ ایدی ایگنه آلیم. و الحمدلله، یعنی، شوکور. یعنی نقص وار سنده، هه، ویتامینات نقصو، ویتامینات. یورغونلوق. سونرا دا، یعنی، بیر خسته‌لیک وار منده. عملیات ایسترم. تقریباً 5 ایلدیر بو خسته‌لیکدیر منده. نه خسته‌لیک؟ امکانیاتیم یوخدور، یعنی. نه خسته‌لیگیدیر؟ یعنی، امجه‌گیم عملیات ایستیر، والله. هه، یعنی دوگون وار. هه، دوگون وار. یعنی دوگون وار. او دا سمه‌دیر دوگونه کی. دئدیگی تکی آبلامیزین غده سامه وار اؤزونده. او دا کانسر دئییلمز اؤزونه، آمما غده‌دیر. گؤیوسونده غده واردی. اونو ان‌شاءالله خیر سئون اینسانلار یاردیمچی اولورلار اؤزونه. چونکی گئرچکدن علاجی باهادیر، عملیاتی داها باهادیر. اؤزونده او امکانیاتی یوخدور، داها فاضلا بیر شکلینده یاردیم اولسون اؤزونده. ایسته‌ییرم، بیر احتیاجیم واردی. یعنی، چوخ ازیلمیشم، قوللاریم، یعنی، قالخا بیلمز. من اؤزوم ایشلرم ائولرده. دوغرو. گئدرم، باخارام، اوتوماتیک غساله‌لر واردی. آمما منیم یوخومدور، گلم ائوده الدن اسباب ییخارام. یعنی، یئتیشدیرمیرم اوشاقلاریمین اسبابینی ییخاییم. دوغرو. یعنی، هه، بو شئییم وار، اسکیکلیگیم یوخدور. ایندی مبارک ده گتیردینیز منیم اوچون. الله راضی اولسون. یوللایان الله اجرین یوللاسین. آمین یا رب. خیر دعا بیلرم اؤزونه. ایشته بو خیر سئونلر ده گؤرسه‌لر منی، یعنی، من بیر کیچیک غساله آلسالار منیم اوچون. خیر دعا ائدرم اؤزونه ان‌شاءالله. ان‌شاءالله، دیرلی ایزله‌ییجیلریم، بیلیریک، قصور قویمازسینیز. خیر سئون اینسانلار هر زامان، اینسانلار، اؤزللیکله شهید اولان عائله‌لرین یانیندا دوراسینیز. یعنی، بیلیریک، قصور قویمازسینیز، ایستکلرینی یئرینه گتیره‌سینیز. طبیعی، آبلامیز ظروفونو آنلاتدی. اؤزو چالیشیر دا، ائولرده چالیشیر، دؤنور، گلیر ائوینی اداره ائدیر، اوشاقلارینی اداره ائدیر. یعنی، ظروفو دا، دویون اولدوغوندا دا اؤزونه قوللاری آغریر، ائده بیلمز، هر گون، هر گون الدن اسبابی ییخیر. و خیر سئون اینسانلاردان بورادان سسله‌نیریک. یعنی، بیر غساله اولسا، بیر بسیط غساله ده اولسا، یاردیمچی اولساق، بو اوشاقلارین، بو گؤزل اوشاقلارین، یئتیم اوشاقلارین اسبابلارینی تکی ییخاسین. شیمدی کئچه‌غین تکر-تکر یوللادیغیمیز اماناتلاری تسلیم ائده‌غین بو عائله‌یه الیمیزده. طبیعی، ایلک اؤنجه تکراردان بورادان من تشکر ائتمک ائدیرم حاجی نجم‌الدین آبیدن، کانادادان کی، گلیب الینده امانات گتیریب ظرفلری، اؤزونه سونسوز تشکرلر، الله اجری اویاسین دئیه‌ریک کی، هر بؤلومده ده طبیعی بیزیملندیر، بیزیمله دستکده‌دیر، بیزیمله گلیر ائولره تکر-تکر، آمما کامئرا آرخاسیندادیر، آمما یاردیمچی اولدو، هر شئیده بیزه یاردیمچی اولدو. الله راضی اولسون اؤزوندن. الله راضی دا اولسون او اینسانلاردان کی، کانادادا اولان اینسانلار کی، دستکده بولونوبلار. خیر سئون اینسانلاردان تکر-تکر تشکر ائده‌ریک اؤزلرینه. کئچه‌غین ایندی تسلیم ائده‌غین ظرفلریمیزی. ایلک اؤنجه یئنه کانادادان تورونتو فاعل خیر آدی ایله. حیاتیمدا الله اجرینی یوللاسین. آمین یا ربی. دیگر ظرفیمیز یئنه کاناداداندیر، هامیلتون شهید اوغلو آدی ایله. الله عفو ائتسین اؤزونو، یا ربی. یئری جنتده‌دیر ان‌شاءالله، اؤزو شهیددیر. آمین یا ربی. او بیر ظرفیمیز قصابة و مشویات ابو حقی. الله اجرینی یوللاسین. آمین یا ربی. دیگر ظرفیمیز حجیه من محله الخاصه زکاتدیر. چوخ ممنونم سندن حجیه حیاتیم. الله اجرینی یوللاسین. حجیه لیلی من محله ساری کهیه زکات. الله اجرینی یوللاسین. الله اجرینی یازسین. الله اوروجونو دا قبول ائتسین. آمین یا ربی. دیگر ظرفیمیز زکات ساحة طیران. دعا ایسته‌ییرلر سیزلردن. خسته ایسه الله شفاسینی یوللاسین یا ربی. آمین یا ربی. زکات عین عین. الله قبول ائتسین. آمین. اوروجون یوللایانلار، چوخ ممنونوق اؤزوندن. حاج ایاد شکور. الله راضی اولسون. الله راضی اولسون. الله قبول ائتسین. آمین یا ربی. زکات فاعل خیر بغداد یولوندان. الله قبول ائتسین. آمین یا ربی. منیب باباسی. الله اجرینی یوللاسین. آمین یا ربی. فاعل خیر مقابل جامع محمدی. الله قبول ائتسین. آمین یا ربی. الله اجرینی یوللاسین. بو خیرلی رمضاندا گؤنلوموزو خوش ائتدی. آمین یا ربی. قاراقاش سوقاقی. الله قبول ائتسین. ام ذنون صدقة اقرباء. الله اجرینی یوللاسین حجیه. چوخ ممنونوق سندن. آمین یا ربی. اگر ائشیدیرسن منی، یا ربی، بئله گؤنلوموزو خوش ائتدی. الله گؤنلونو خوش ائتسین حجیه. طوزخورماتودان ابو سمیر. الله راضی اولسون اؤزلریندن. الله راضی اولسون سندن، بابا. زکات، اطلب دعاء لأبي وأمي. ننه باباسی اوچون دعا ایسته‌ییر. الله شفالارینی یوللاسین یا ربی. اؤلوبسه‌لر ده الله عفو ائتسین. فهمی شریف علی تکریتدن. الله اجرینی یوللاسین. آمین یا ربی. مرحوم حاجی شریف علی شیخانی کرکوکدن. الله عفو ائتسین اؤزونو. آمین یا ربی. ام سندس. الله اجرینی یوللاسین. آمین یا ربی. امید عبدالباسط هادی، دعا ایسته‌ییر باباسی اوچون. الله عفو ائتسین باباسینی. الله عفو ائتسین. ابراهیم عبدالرحمن. الله اجرینی یوللاسین. آمین. قبول اولسون یا ربی. چرزات التسالی، دعا ایسته‌ییرلر سیزلردن. الله اجرینیزی یوللاسین. الله رزقلارینی وئرسین. الله رزقینی یوللاسین. قصابة ایاد. چوخ ممنونم سندن، بابام. یئمه‌یی وار، ظرفی وار. الله اجرینی یوللاسین. شركة كروانشي المشروبات الغازية. الله اجرلرینی یوللاسین، یوللایانلارین الله قبول ائتسین. آمین یا ربی. دیگر ظرفیمیز چینار بهارات شرکتی. الله اجرینی یوللاسین یا ربی. آمین یا ربی. الله حفظ ائتسین شریکه‌سینی، اؤزونو. آمین. الله قبول ائتسین. آمین یا ربی. شرکت طباخ. الله اجرینی یوللاسین، الله قبول ائتسین. آمین یا ربی. ام علی طوزخورماتودان. چوخ سلام بیلیرم سنه، ام علی، حیاتیم، ساغ اول، ممنونوق سندن، الله اجری یوللاسین. رئیس اتحاد رجال الأعمال فرع کرکوک. الله حفظ ائتسین اؤزونو یا ربی، الله اجرینی یوللاسین. زکاة فطرة فاعل خير. الله قبول ائتسین. آمین یا ربی. زکاة مال الله ابو سنبل. ان‌شاءالله، الله اؤزو ایدندیر، الله قبول ائتسین. آمین یا ربی. مشتل محمد. چوخ ممنونوق سندن، بابام. الله اجری یوللاسین. ركن الدين أسرى مفقودين، تعاوض ایستیرلر. الله قبول ائتسین. آمین یا ربی. حاج محمد مهدی بیاتی. چوخ ممنونوق سندن، حاجی عمی. الله اجری یوللاسین، آمین، بابام. آمین یا ربی. حاج ابو ایوب. الله اجری یوللاسین، بابام. زکاة مال الله، حاجیه ام عبدالقادر. ان‌شاءالله، الله سعودتنی الله قبول ائتسین، بالام. بو دا حلویات الجنة. چوخ ممنونوق سندن. بو حلویاتی گتیردی بیزیم اوچون. الله اجری یوللاسین، آغزیمیزی خوش ائتدی. الله اؤزو، دوکانی حفظ ائتسین، رزقی یوللاسین، بابام. آمین یا ربی. سیزدن ده چوخ ممنونم. بیز ممنون. تورکمن قاناتیندان دا چوخ ممنونم. بو گون گلدینیز، سفره‌نی آچدینیز، یورولدونوز بیزیمله. و قصوروموزو عفو ائله‌یین، تقصیر ائتدیک. طبیعی، دیرلی ایزله‌ییجیلریمیز، تکراردان من تکر-تکر آوروپادان اولو، عراقدان اولو، بوتون محافظات، طوزخورماتو، تلعفردن مندلی‌یه تشکر ائدریک. دانمارکداندی، کانادادی، اینگیلتره‌دی، آمریکادی، بونلارا سونسوز تشکرلر. دیرلی ایزله‌ییجیلریمیز، پروقرامیمیزین دا سونونا گلدیک. ان‌شاءالله گله‌جک گونده تکراردان گؤروشمک اوزره. خوشجا قالین.